عالم المعرفة ام دي سافوار. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم محمد العصامي. ان شاء الله اليوم غادي نشوفوا واحد الشرح هو بالنسبة لي متميز. علاش كيعفينا بزاف ديال الاحراجات سيرتو مع المتطفلين. الوغ كنقبطوا التليفون ديالنا، كيجي شي واحد كيقول بغيت نشوف شي فيديو في اليوتيوب ولا شي حاجه بحال هكا، كتعطيه التليفون ليدو كيدخل اليوتيوب، كيبقى كيبالاي في اليوتيوب، كدور وجهك كتلقاه كيقلب لك في الواتساب ولا كيقلب لك في لي فوتو ديالك ولا شي حاجه بحال هكا. انت عاطيه التليفون باش مثلا يمشي لك غير اليوتيوب اولا باش يمشي يشوف لي فوتو ولا شي حاجه، وكيدخل لك الابليكاسيون وحده اخرى. وكاين واحد المساله اللي كانت استشارت لها واحد الاخت معنا في المجموعه ديال مجموعه عالم المعرفه على الواتساب. كانت عطات التليفون لولدها يشوف شي حاجه في اليوتيوب، لولدها او بنتها مبقاتش عاقل، يشوف شي حاجه في اليوتيوب وخرج من اليوتيوب وافصلها لي زابليكاسيون. يعني كاينه واحد الطريقه باش اي واحد غنعطيوه التليفون ديالنا، مثلا نعطيناه التليفون يشوف غير اليوتيوب، يبقى غير في وسط اليوتيوب، ما يمكن له يخرج من تما الا قبطنا حنا التليفون في يدينا وطابينا واحد الكود، وعاد ديك الساعه ممكن عاد تخرج من اليوتيوب. غادي نشوفوا الطريقه كيفاش نفعلوها، وغنمشيو لليوتيوب ولا لاي ابليكاسيون. يعني اليوتيوب غناخذوه غير نموذج، اما اي ابليكاسيون دخلنا واكتيفينا ديك الميزه اللي كاينه هي انتغري في الايفون، غادي يبقى في وسط داك لابليكاسيون الى ان ردنا التليفون وحنا نشوفوا كيفاش ديك الصح اللي ممكن نخرجوا من ديك لابليكاسيون. هاد المساله هذه سميتها اكسي كيدي او لا الولوج الموجه. الوغ ندخلوا للريغلاج باش ناكتيفيوها. Réglage. فوالا ندخلوا للريغلاج، نمشيو Réglage. للجينيرال. Recherche. Oui. VD. Note. Son. Ne pas temps d'écran. Général. Bouton. فوالا ندخلوا Sélectionner. للجينيرال. Réglage. Bouton de retour. بالنسبه للاخوه اللي عندهم الاي او اس 13 غيمشيو للاكسيسيبيليتي ديريكتومون. Général. AirDrop. غنمشيو Adobe. لاكسيسيبيليتي. CarPlay. Accessibilité. Bouton. فوالا اكسيسيبيليتي. Sélectionner. Général. Bouton de retour. ونبلايو حتى Texte en gras. Rang 10 à 21 sur. Rang 20 à 28 sur 32. Rang 27 à 32 sur 32. Vision. En tête. Rang 10 à 21 sur 32. Rang 20 à 28 sur 32. Compatibilité appareils auditifs. Rang 27 à 32 sur 32. Raccourci accessibilité. Accès guidé. Non. Voilà. Bouton. غادي نبلايو في اكسيسيبيليتي حتى الاخري، هي كتجي قبل من راكورسي داكسيسيبيليتي كنلقاو اكسي غيدي. فوالا Accès guidé. Non. Bouton. اكسي غيدي نو. الوغ نكليكو على اكسي غيدي. Accessibilité. Bouton de retour. فوالا ونبلايو. Accès guidé. En tête. Accès guidé. Désactivé. فوالا كنلقاوها ديزاكتيفي، كنكليكو عليها كتولي Activé. اكتيفي. كنبلايو. La fonction accès guidé vous permet de limiter l'accès de l'iPhone à une app spécifique et de contrôler les fonctionnalités disponibles. Pour activer accès guidé, cliquez 3 fois sur le bouton principal une fois dans l'app que vous voulez utiliser. فوالا هنا ها هو شرح لنا المساله، يعني باش اي واحد دخل واحد يعني الا كان فوسط واحد الابليكاسيون ما يخرجش منها حتى هذا ناكتيفيو، حتى ناكتيفيو ولا نديزاكتيفيو ولا اكتيفي. Si cette option est activée, accès guidé appliquera le réglage verrouillage automatique défini dans luminosité et affichage. Si elle est désactivée, accès guidé éteindra l'écran après 20 minutes d'inactivité. فوالا الا كان اكسي غيدي اكتيفي، يعني الا ما كناش دايرين داك الفيغوياج اوتوماتيك من بعد 20 دقيقه، الا ما كانت حتى اكتيف، ما كان يعني ما كاين حتى اكتيفيتي في وسط داك لابليكاسيون كتسد ليكرون. Réglage des codes. Bouton. فوالا كنلقاو ريغلاج دي كود. Limite de temps. Bouton. ليميت دو طون الا بغينا ليميتيو لو طون. Raccourci accessibilité. Désactivé. راكورسي داكسيسيبيليتي هنا الا بغينا ناكتيفيو راكورسي داكسيسيبيليتي، يعني تولي تريبل كليك هي اللي كتاكتيفيها وكديزاكتيفيها، يعني بحال غنعينوا لها هذا داك التريبل كليك تولي ديالها. Appliquer verrouillage auto. Désactivé. ابليكي فيغوياج اوتو اكتيفي. Si vous cliquez 3 fois sur le bouton principal une fois accès guidé activé, vos réglages de raccourci d'accessibilité s'affichent. فوالا هنا امور واضحه. Si vous cliquez 3, appliquer. Réglage des codes. Bouton. فوالا هنا خصنا نديروا ان كود. الوغ كليكو على Accès guidé. Bouton de retour. نشوفوا هنا هاد القائمه شنو فيها. Réglage des codes. En ريغلاج tête. دي كود. Définir le code d'accès guidé. هنا ملي غنديروا الكود. Définissez le code à utiliser lorsqu'accès guidé est activé. Code shieldé. Désactivé. فوالا اللي كيخدم التوتش ايدي ممكن انه ياكتيفي التوتش ايدي من هنايا، وكيولي ممكن انك تخرج من لابليكاسيون بالكود واما غير بتوتش ايدي. هذه المساله فايت مجربه ديال التوتش ايدي، لان انا ما كناكتيفيش التوتش ايدي. فاش كتبغي تخرج من لابليكاسيون il suffit باش كتحط صبعك على البوطون
او ما يعادله في سميتو في هذا في لي زايفون جداد. كتحط داك الصبع نيت اللي انت داير به توتش ايدي وكتكليكي به على البوطون هوم وكتخرج. ولكن الا ما كانتش ماكتيفيه توتش ايدي واخا كتكليكي بصبعك على البوطون هوم ما كيبغيش يخرج حتى المهم نشوفوا المساله كيفاش. Utiliser Touch ID pour arrêter accès guidé. فوالا Utiliser Touch Définir le code d'accès guidé. Bouton. فوالا هنا غادي ندخلوا واحد الكود اللي هو Code. به غادي Code. نخدموا 0 sur 6 valeurs saisies. خاصك تدخل كود من 6 ديال الارقام. 2, 3, 4, 7, 6, فوالا انا ندير 6 5, 5 4, 4 3, 3 2, 2 1. 1. Code. 0 sur 6 valeurs saisies. فوالا كيخصك تاكدوا Retapez votre code. غوطابي فوتر Code. 0 sur 6 valeurs saisies. فوالا Code. نوليو 0 sur 6 valeurs saisies. 6, 6 5, 5 4, 4 3, 3 2, 2 1. 1. Définir le code d'accès guidé. Bouton. فوالا Réglage des accès guidé. Accès guidé. فوالا Bouton de retour. غادي نكونوا درنا الكود. الوغ نخرجوا من هنا. Accessibilité. Bouton de retour. Accessibilité. Général. Bouton de retour. Réglage. Bouton de retour. Réglage. Réglage. En tête. فوالا Accueil. Réglage. دابا التليفون اكتيفينا فيه الاكسي كيدي. الوغ مثلا نمشيو مثلا اليوتيوب. Doc. YouTube. Un nouvel élément. فوالا كيفاش غادي ناكتيفيو هاد الاكسي كيدي وما غيبغيش يخرج. كنكليكيو بحال دابا مثلا دخلنا اليوتيوب يوتيوب. وبغينا كاستي. نعطيو لشي واحد التليفون ديالنا باش يشوف شي حاجه في اليوتيوب. ما علينا الا غادي نضربوا 3 ديال الضربات على البوطون هوم. كاين اللي غايقول لك راه الفويس اوفر غيطير. لا حنا غادي نشوفوا غادي نكليكي 3 فوا وما غيتحيدش الفويس اوفر غادي يبقى وغادي يخرج لنا واحد المنيو. Sélecteur d'app. YouTube. Activé. 4. Stories Iseto. Bouton. فوالا جو Action ميكسكيوز disponible. كليكيت غير جوج المرات. Avertissement. Raccourci d'accessibilité. فوالا فاش كليكيت 3 د المرات اش قال لي افيرتيسمون راكورسي داكسيسيبيليتي. Sélectionner. VoiceOver. Bouton. فوالا كنلقاو سيليكسيوني فويس اوفر كنلقاو موراها Accès guidé. Bouton. اكسي كيدي. كنكليكيو على اكسي كيدي. Annuler. Bouton. فوالا هنا كتعطينا انولي. هنا كيخرج لنا واحد البتي بارامتر هنا غادي نشوفوه. Accès guidé. En tête. فوالا Démarrer. Bouton. كاين ديماري. هنا الا كليكينا على ديماري غيبدا ولكن حنا نشوفوا واحد المنيو. Option. Entourer les zones de l'écran que vous souhaitez. Option. Bouton. نكليكيو على اوبسيون. Bouton هنا de mise en veille. Bouton. Désactiver. كتعطينا واحد البوطون ديال الميزون في يعني باش يطفى سميتو هذا التليفون. Bouton de volume. Bouton. Désactiver. الفوليوم الا اكتيفينا الفوليوم غادي يبقى في الفوليوم اللي خليناه فيه. يعني واخا يبغي يزيد في الفوليوم ما يتزادش. Animation. Bouton. Activé. انيماسيون خلاص Clavier. كتبقى. Bouton. Activé. الكلافي هنا الا كليكينا على الكلافي الا ديزاكتيفينا الكلافي فوالا Clavier. Bouton. Activé. فوالا كليكيو Désactivé. كيولي ديزاكتيفي. هكا ما يمكنلوش يدير ريشيرش. يعني يبقى غير في دوك لي فيديو اللي باينين ما يمكنلوش يكتب بداك الكلافي. وهذا الشيء كيطبق على جميع التطبيقات. Toucher. Bouton. Activé. Toucher. Temps limite. Bouton. طون ليميت Désactivé. الا بغينا ليميتيو لو طون. OK. Bouton. فوالا نكليكيو على اوكي. دابا هكا حنا Entourer les zones de l'écran que vous souhaitez désactiver. حنا كيما كنقولوا درنا هادو لي بارامتر اللي بغينا وممكن نكتب. Option. Bouton. Démarrer. فوالا Bouton. نديرو ديماري. YouTube. Casté. Bouton. فوالا هكا عطينا نعطيو السيد او السيده نعطيوه التليفون وحنا مأكدين بان ما غيمكنلوش يخرج من اليوتيوب الا قبضنا حنا التليفون في يدينا. وحنا غادي نشوفوا كيفاش غنديروا نخرجوا من اليوتيوب. الوغ نمشيو نشوفوا كيف داك الكلافي اللي ديزاكتيفيناه. Casté. Vidéo. Rechercher. فوالا Bouton. نكليكيو على ريشيرشي. Retour. Bouton. Voilà. Rechercher dans. Recherche vocale. Bouton. Rechercher dans YouTube. Champ de recherche. فوالا نكليكيو عليه ما يتفتح لنا. Rechercher dans YouTube. Champ de recherche. ما غيبغيش واخا نعيا ونكليكيو عليه Rechercher dans YouTube. Champ de recherche. ما عمرو يتفتح له هذا. يعني حنا واخا كنكليكيو عليه ما كيبغيش يتفتح. Standard. Suggestion de l'historique des recherches. Retour. Retour. Bouton. نديرو روتور. Casté. Bouton. فوالا كيفاش غادي نديرو نخرجوا دابا الا بركنا على البوطون اش غادي يقول لنا؟ Accès guidé est activé. Cliquez 3 Accès. fois sur le bouton principal pour le L'idée quitter. est activée. نديرو حنا Assistive touch. Menu assist. Menu assist. Accueil. فوالا اوكي. Accueil. Accès guidé. Menu assistive touch. Story. أميد إلى كرة القدم. ما بوطون. يمكنش تخرج من اليوتيوب الا في حاله وحده نضربوا 3 ديال الضربات على
البوطون هوم باش يخرج لنا الكلافي باش نكتبوا الكود عادي. ممكن اننا نخرجوا من اليوتيوب باش نديزاكتيفيو الاكسي غيدي. فوالا نضربوا 3 ديال الضربات على البوطون هوم. Casté. Bouton. Tapez votre code. Voilà. Code. 0 sur 6 valeurs. Code. 0 sur 6 valeurs. Code. Tapez votre code. Annulé. Bouton. Tapez votre code. Voilà. Tapez votre code. Code. 0 sur 6 valeurs saisies. 5. Voilà. 6. Casté. Casté. Voilà. تعطلت. 4G. En savoir plus. Aucun appareil disponible. Aucun appareil. En savoir plus. Associé avec un code télé. Bouton. Annulé. Bouton. فوالا لان غير Casté. تعطلت Bouton. ما دخلتش الكود وهو مشى. 4 minutes et 6 secondes. Tutoriel. Empêchez les voyants de regarder l'écran votre iPhone à votre insu. Fondation ici. Médian 15 vues. فوالا نوليو نعاودو العمليه. 3 ديال الضربات على البوطون هوم. Accès guidé. Casté. Bouton. Tapez votre code. Code. 0. Code. 2. 3. 4. 5. 6. فوالا 6 5. 4. 3. 2. 1. Casté. Bouton. Voilà. Fin. Bouton. داب فان كتخرج لنا Fin. فان. Accès guidé. En Voilà. tête. Reprendre. Bouton. هنا كتعطينا ريبروندر. Option. Bouton. ولا بغينا كتعطينا اوبسيون الا بغينا نبدلوا شي واحد في لي ريغلاج اللي كنا دايرين دوك. Entourer les options. Accès guidé. Fin. Bouton. غنكليكو حنا على فان Fin. وهكذا. YouTube. Casté. Bouton. فوالا هنا دابا غادي نبرك على البوطون هوم غادي تخرج. Horloge. 19h17. فوالا باش نوقفوا هاد الاكسي غيدي ما علينا 19h18. الا اننا نرجعوا للمكان اللي اكتيفينا منه الاكسي غيدي ونديروا لها ديزاكتيفي وهي كتحيد في مره. وإلا بغينا نوليو نشغلوها مره واحده اخرى خصنا ضروري اننا نوليو ناكتيفيوها. ولكن الا بقات هكا مشغله وما درناش العمليه اننا نضربوا كليك على البوطون هوم وناكتيفيو الاكسي غيدي ما كتاكتيفاش راسها. يعني خصنا لابد نشغلوها حنايا. هكذا ممكن اننا نتهناو من المتطفلين وممكن اننا نعطيو التليفونات ديالنا للولاد ديالنا وداكشي وحنا مأكدين بانهم حنا كنسيليكسيوني لهم شنو ممكن يديروا هما في داك لابليكاسيون اللي هما راهم في وسط منها وما يمكن لهمش يخرجوا من ديك لابليكاسيون. ممكن لهم يديروا لنا حتى شي فضيحه في التليفون ديالنا. شكرا على المتابعه والى اللقاء في شرح اخر. تحيات محمد العصامي من مجموعه عالم المعرفه على الواتساب.